میں عشق دی نماز ہاں۔ واہ واہ استاد جی، واہ واہ، واہ واہ واہ۔ میں عشق دی نماز ہاں، میں آپ ہک جہان ہاں، جہان کاݨ راز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ سمجھ کنوں میں دور ہاں، سمجھ کنوں میں دور ہاں، میں ہک فقط دھیان ہاں۔ جہان دے قریب تر الڳ تھلڳ جہان ہاں، جہان میݙی ڳول وچ جہان دے درمیان ہاں۔ سمجھ کنوں میں دور ہاں، میں ہک فقط دھیان ہاں۔ جہان دے قریب تر الڳ تھلڳ جہان ہاں، جہان میݙی ڳول وچ جہان دے درمیان ہاں، دلیں دے وچ مکین ہاں، مکین لا مکان ہاں۔ دلیں دے وچ مکین ہاں، مکین لا مکان ہاں، میں منطقی دی سوچ ہاں، کلیم دا بیان ہاں، میں لوح قلم دا لفظ ہاں، میں لفظ دی زبان ہاں۔ سمجھ کنوں وی دور ہاں، میں ہک فقط دھیان ہاں، جہان دے قریب تر الڳ تھلڳ جہان ہاں، جہان میݙی ڳول وچ جہاں دے درمیان ہاں، دلیں دے وچ مکین ہاں، مکین لا مکان ہاں۔ میں منطقی دی سوچ ہاں، کلیم دا بیان ہاں۔ میں لوح قلم دا لفظ ہاں، میں لفظ دی زبان ہاں۔ میں آپ ممتحن ہیمی، میں آپ امتحان ہاں۔ میں انت ہاں وچار دا، الست دی آواز ہاں۔ میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں۔ لفظ ضائع نہ تھیون دوستو، ہر لفظ تہاکوں نواں ملسی، ولا استعمال نہیں تھیا کھڑا۔ پوری نظم وچ میں تے ہاں استعمال ہے، باقی لفظ ہر نواں ہوسی۔ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں، کلی کلی دا روپ ہاں، گلیں دا میں شباب ہاں۔ میں نسترن دا ناز ہاں، میں خوشبوئے گلاب ہاں، قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں۔ میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں۔ منزل ہاں پیار دی، میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں، کلی کلی دا روپ ہاں، گلیں دا میں شباب ہاں۔ میں نسترن دا ناز ہاں، میں خوشبوئے گلاب ہاں، قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں۔ میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں۔ ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں۔ سݨیں ودا سوال ہاں، سمجھ گھنیں جواب ہاں۔ میں منزل ہاں پیار دی، میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں۔ کلی کلی دا روپ ہاں، گلیں دا میں شباب ہاں، میں نسترن دا ناز ہاں۔ میں خوشبوئے گلاب ہاں، قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں، میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں، ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں۔ سݨیں ودا سوال ہاں، سمجھ گھنیں جواب ہاں۔ میں غرض غرض مند دی توڑیں جو بے نیاز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ کتھائیں کتھائیں قیاس ہاں، کتھائیں کتھائیں خیال ہاں، نہ کوئی میݙی مثال ہے، نہ کہیں دی میں مثال ہاں۔ کتھائیں کتھائیں قیاس ہاں، کتھائیں کتھائیں خیال ہاں، نہ کوئی میݙی مثال ہے، نہ کہیں دی میں مثال ہاں۔ نشیب ہاں، فراز ہاں، عروج ہاں، زوال ہاں۔ ادا ادا ہے دلبری، ادا ادا ہے دلبری، جمال پر جلال ہاں، میں رنگ روپ راڳ ہاں، میں سوز ساز تال ہاں، میں ہر کہیں توں دور ہاں، میں ہر کہیں دے نال ہاں۔ کتھائیں کتھائیں قیاس ہاں، کتھائیں کتھائیں خیال ہاں، نہ کوئی میݙی مثال ہے، نہ کہیں دی میں مثال ہاں۔ نشیب ہاں، فراز ہاں، عروج ہاں، زوال ہاں۔ ادا ادا ہے دلبری، جمال پر جلال ہاں، میں رنگ روپ راڳ ہاں، میں سوز ساز تال ہاں، میں ہر کہیں توں دور ہاں، میں ہر کہیں دے نال ہاں۔ نمھی متھاج وقت دا، ہمیش دا جواز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ معشوق بݨ تے عاشقیں کنوں وطن چھڑا ݙینداں۔ تھوڑے جے اپݨے ذہن کوں منزل ݙیسو۔ معشوق بݨ تے عاشقیں، معشوق بݨ تے عاشقیں کنوں وطن چھڑا ݙینداں، چھری دی تیز دھار دے تلے نبی سما ݙینداں۔ معشوق بݨ تے عاشقیں کنوں وطن چھڑا ݙینداں، چھری دی تیز دھار دے تلے نبی سما ݙینداں۔ کوئی جے جیݙا خلیل ہے، میں بھا دے وچ سٹا ݙینداں۔ مسیح جہیں مہان کوں، مسیح جہیں مہان کوں میں دار تئیں پچا ݙینداں۔ میں شش مہے معصوم گل ہتھیں تے چا چٹا ݙینداں۔ معشوق بݨ تے عاشقیں کنوں وطن چھڑا ݙینداں، چھری دی تیز دھار دے تلے نبی سما ݙینداں۔ کوئی جے جیݙا خلیل ہے، میں بھا دے وچ سٹا ݙینداں۔ مسیح جہیں مہان وی میں دار تئیں پچا ݙینداں۔ میں شش مہے معصوم گل ہتھیں تے چا چٹا ݙینداں۔ نحیف تے ضعیف تن، نحیف تے ضعیف تن رکوع دے وچ کھڑا ݙینداں۔ نحیف تے ضعیف تن، میں شش مہے معصوم گل ہتھیں تے چا چٹا ݙینداں۔ نحیف تے ضعیف تن رکوع دے وچ کھڑا ݙینداں۔ محبتیں دے طوق ڳل پوا ظفر جھکا ݙینداں۔ جنون پرسکون ہاں، غرور ہاں، غماز ہاں، میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ سمجھ کنوں میں دور ہاں، میں ہک فقط دھیان ہاں۔ جہان دے قریب تر الڳ تھلڳ جہان ہاں۔ جہان میݙی ڳول وچ، جہاں دے درمیان ہاں۔ دلیں دے وچ مکین ہاں، مکین لامکان ہاں۔ میں عشق دی نماز ہاں۔